راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، سهڻي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي، راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، سنهڙي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي. راڻو ڇو نه مرڪي، سهڻي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي. مٿي، اڃا مٿي، ڪيئن ٿي بيٺي ٽاڏيون ڏي، پوء سهڪ ته نه نه، الائي ڪنهن تي وئي آن ڇڙواڳ، رڳو ٽپو ٽپي تي آ. ها ڏاڏي مان هڻندس جهمر ڇو نه هڻان، منهنجي سڪيلڌي ڀاء جي شادي آ. هائو شادي ۾ ڇڙو نچڻ هوندو آ نه، هوڏي رسن تي ٿانو پيا آهن اهي لاهي ڪري ڌو، ڪو لٽا ڪپڙا ڌو، ڪو صفائي ڌفائي ڪري، گند کي وڃي باهه ڏي، رڳو هيء ڪاريا. چاچي هونء چوين ٿي ته گوڏن ۾ سور آ، هاڻي ته جهمر ٿي هڻي پئي. امان جهمر نه ٿي هڻان، تو واري ڌيء کي ارڪان ٿي سيکاريان پئي، سڄو ڪم رهيل آ، چپو جي شادي آ هوڏو ته هيء هڪ پير تي بيٺي نچي ٿي پئي. جھو جھو ٻاٽي، لسي پنهنجي گھاٽي، امڙ سياڻي، او نڀاڳا، ڪلهه کٽن کي ڇڪ ڏني آ، تون وري ناچڪارو ٻڌو آ. سسي لڙنديسانء، چپ ڪري ويهه. پڻهين ۾ ارڪان به آهي نه کٽن وڻائڻ جو. نه مان ناهن وڻايون، تو واري پيء وڻائي ڏنيون آهن. هائو، هيء کٽ به ابي ڏني هئي، تان ته هڪڙي لوهه واري ڏئي ڇڏي. مهينو به نه هلي. ڀڄي پئي ته وري لوهه وڪڻي ۽ پئسا پاڻ کاڌو. مان اوڙي جو اوڙي. توکان نڙي جي رت به ڏيندم نه ته چوندين ته گهڻي ٿي ويس تيلهون ڏنئي. سڄي گهر جي چاٻي ته تو وٽ آ، اڃا ڇا ڪيان تنهنجي لاء مان؟ جيڪي پئسا ڪمايان ٿو تان کان ٿو آڻيان. بلي گهر جي چاٻي رکي به ڄڻ لک ويو آ نه گهر ۾. سون ته جيڪي تون مان کي پارايا آهن. لڀي ٽڪو به نه مڙس ڊاڙ ۾ ٻڏي ٻڏي ٿو وڃي. جيڪو حال آ مان ته وس ٿو ڪيان. توکي خدا آهي ڍؤ ڏي. تنهنجو پيٽ ناهي جوال آ، ڀرجي ئي نٿو. هي ڏس ابا، تو واري جوڻي ڪا لٽا وڌا اٿم. سڀ شهري ۽ سٺرا ٿي. دڪاندار به سوين نمونا ڏيکاريا مانکي. پر مان چيو ابا مانجي پٽ جي شادي آ، مانکي سٺرا ڏيکار ائين شهري ڏيکار. نڀاڳي شادي جو جو ٻڌو ته کل ئي لاهي وڌئين. پنجن سون وارو جوڙو 15 سون ۾ هي ڏس. ابو نه ڇڏجانء پوئتي ڳنڍ ۾ روپيو. پئسا سڄا لٽن ۾ هڻي آئي. اڃا ڪو سينگار رهيل آ، ڪو ٿانء ٿپو، ڪو اڳٺ رومال، ويهاڻا اڃا ڄاڃيندا، انهن کي ڪجهه کارائڻو پيارڻو به آهي. پاڻي پياري گهر کان ته نه ڪڍنداسين. نه ديڳين ۾ به ته گوشت پوندو ني. چانور سڪا ته نه رهڻيندا. مان جي مئل پٽ گلان تي ماڻهو کلائي ۽ ستن پيڙهين تائين وصيت ڪڍائينديس ڇا؟ سڀاڻي ماڻهو چوندا به ائين ته پهات به ڏنيسين پر کائڻ کان ڪجهه ڪونه مليو. مائي خدا جو نالو ٿي پئسن تي گهٽ هٿ هلائي. چئن چڱن ۾ ڪنو ڪرائيندينء ڇا؟ چاچي چپو جي مراد اهي. ماڻهو چوندا به ائين ته ٻه ٽينگا اٿس تڏهن به مائي ڪجهه نه ڏنو. ڪهڙا ول رهس. امان هي ڪهڙا لٽا آندا ٿي؟ مان واري مائي شهر جي آ. تان وارا ڄٽڪا لٽا پائيندي ڇا؟ ابا اهڙو هئين ته پاڻ وڃي وٺي اچين ها. توکي به تيار تي کپي. ويندي معتبر شڪ ئي ٿو ٿئي. پوء جيڪي مان کي سمجهه ۾ آيا وٺي آيس. مان کي ته اهي وڻيا. هاڻي توکي نٿا وڻن ته مان پاڻ کي گولي ته نه هڻندس. امان پوء اهي لٽا مان کڻان ها؟ ٻلي وانگي تاڙ ۾ آ. ٻلو به چوندو آ مالڪ انڌو ٿئي ته مان گڏ ويهي کاوان. تون پنهنجي شادي تي پائجان اهي ڪپڙا. مائي کان اڳي ته تون دعويٰ شروع ڪئي آ. ڄائي ناهي ناني جي مهانڊري آ. مان وري هاما هڻندي وتندي هيس ته مان جو چپو ڍيٻري جو وارث ويٺو آ. تون ته مان جي جيئري ئي اهڙا سر شروع ڪيا آهن. موئي کان پوء ته تون الائي ڇا ڪندين. عيد به ڏيندين ڀيڻ کي الائي نه ڏيندين. مائي ڌيء جي ڀر نه کڻ هيء ته وڃي پنهنجو گهر وسائيندي. مان جي پٽ جي پيڙهي ته اهو هڪڙو آ نه. الله وڌائيس. الله اهو ڏينهن ڪري ته مان چپو جي پٽن جا پينگها لوڏيان. آمين ثم آمين ڏاڏي بس هڪڙي تون ئي آن جيڪا ماڏو سڌي آن باقي ته وتي ٿو جڳ سڙندو ماڏو. تون گهوٽ ٿي ته مان ٺران. الله تنهنجون مرادان پوريون ڪندو. الله ڪندو ته تنهنجي هيٺون نوڪر ڪمائيندا. الله ڪندو ڪوسو واهه نه لڳندوئي ابا. سڪي، او نڀاڳي سڪي! ڪڏهن نه ڪو چڱو لوظ ڪڍي، ڇڙو ٿو داڦين، ڇا ڪري توکي سڪي اچي ڪري؟ ڪهڙو مان ڪا ڦٿو آن؟ اڃا ڪهڙو ڪنو مليان تنهنجو؟ سڄو ڏينهن توهان جي ڪري ته لوڙيان ٿو. مان جي ڪا ٻيو ڪو ويٺو آ نه جنهن کي کارايان ٿو مان. اسان کي ته تون جيڪي روسٽ پلاوا کارايا آهن، ٻٽالون کائي کائي بي کئي نڪري وئي آ. ايتري وصيت ناهي ته اٿي مال جي ڪيان. سستي ۽ هيانء کي دهڪو وٺي ويو آ. ڦڪي ٻڪي کائو نه، اڳي ڪهڙا انگريزي داغدر هوندا ها، ڪي وڏڙين واريون ستيون، ڪي ٻٽيون مڙئي کائو، غربت اهي. اهي به ته پئسن سان اينديون نه، پساري مان چاچا جو پٽ ته ناهي ڏئي ڇڏيندو، تنهنجي ته الله پورت ڪري. مان ڪم سان آيو هيم، تون وري راش ٻڌي آ. وڃ وڃي چنٽو جي توهر تي جيڪا گهور پئي، اهي پئسا کڻي آ. وري انهن ۾ ديد وڌي ٿي ڇا؟ ڪم ۾ هن. پيء ته ناهي هڪڙو ڏائڻ آ. بس مانجو بول ڀرجي اولاد وڃي پوي کڏ ۾. ٻني ۾ لاڀ ڪرائڻو آ تڏهن ٿو پئسا گهرائين. خدا ۽ ماري پڇندوئي، معصوم پٽ جي پئسن ۾ اک وڌي ٿي. تنهنجي بک هنن ۾ ڪونه لهندي. مان مڙئي ٽاري رکيا ها ته مان چيو پٽ کي ڪجهه ٺاهرائي ڏيندم. تنهنجي انهن ۾ به ديد اهي. مانجو پٽ ناهي ڇا؟ مانجو به ڪو حق لڳيس ٿو. هاڻي پئسن کان ته مانجو پٽ مانجو پٽ چوندين نه. وات نه هڻ پئسا کڻي آ. فصل لٿو ته سڄا هڻندومانء ٻوٿ ۾ پئسا واپس. هي وٺ. سمورا پئسا هي هن. هيڏا ته هيا. آڻي ڏي سڀ مان کي. پئسن ۾ ڀولو ته نه پيو آ. مان ته هٿن سان رکيا. پوء الائي ڪاڏي ويا، الائي ڪاڏي گهٽشي ويا. اهو پڪ چنٽو جا ڪم هوندا. اهو بيغيرت کڻي ويندو آ نه رومال مون. چنٽو، او منهنجا ڀورل پٽ، ابا اهي پئسا ته تون نه ڏٺا جيڪي مان رومال ۾ رکيا ها. مان کي سچ سچ ٻڌائجانء نه ته اهڙي ڪنديسانء جيڪا ٻرڙو به نه ڪري ٻارن سان. اما الا مان رڳو هڪڙو نوٽ کنيو آ، ناسي ۽ نارنگي ٿورو ڊگهو هيو، ٻيو مان روپيو به ناهي کنيو ۽ ڏس. ابا اهو پنجن هزارن جو نوٽ هوندو، اڃا لهڻو رهيل هيو ڇا جو ٻيا به کڻي آ. ڪاڏي ڪئين پئسا مان کي آڻي ڏي. اما اهو ته مان دڪاندار کي ڏئي ٻه لول ڀوڳڻا ۽ کٽ مٺڙا وٺي آيم. ابا اهي ڏينهن ڏٺي جو مان سان ڌاڙو ڏسو ويل ڏسو. 20 رپيا سمجهي ڪري پنج هزارن جو نوٽ ڏئي آيو آ. تو جهڙا پٽ هجن نه ته دشمن جي ضرورت ناهي. پوء وري لاڳ ٽوڙو ٿيو آ ته اڃا سڃاڻي نٿو پئسن کي. پوء وري چوندو ته مان ته اهڙو هيم اصل کان مان ته هيئن هيم. پرڪار ته پوء توهان کي ياد نٿا اچن نه پنهنجا. اٿ وڃي دڪاندار کي وڃي دٻ ٻٻ ڏي. 5000 ٿا وڃن پيا. وڃو ٻئي گڏجي. تيري سنگ يارا او مائي گاڊ اهو صحيح لڳي ٿو اهو علي يا هيٺ ڪيان نه نه پريون پاسو هيٺ ڪرڻو آهي. هيئن ڪيان نه هاڻ صحيح ٿو لڳي ها اوڪي ريڊي آ سائلنس بي بي هن کي ڪڍ لاڳ ٺر هتي آ ڇا دیکھو اس تيز نه جا رڙ نه ڪندو آ هن کي ڌڪ نه هڻ اوڪي راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، راڻو ڇو نه مرڪي، هلي ٻانهن لوڏي، سهڻي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي، سنهڙي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي، راڻو ڇو نه مرڪي، سهڻي ملس ڪنوار، راڻو ڇو نه مرڪي. ڪٽ ڪر ڏسون صحيح آيو. Hello mic testing hello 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 mic testing hello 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 نه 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 لڳي پئي ڪري نه پئي ها نه لڳي نه پئي ڄڻ امان جهمر ڪونه ٿي هڻان، تو واري ڌيء کي ڪم ٿي ٻڌايان پئي، هڪ پير تي هيء ڪاريا.